فرع فرتأت برع خاط قبل تخدين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتها خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا وفيكم أتوب برعهم تقول تخدينكم قوي خمكم كندينا يجي عد ما يهاكم طاليان تولد الثمانية دي قلوتكم ساعتكم يغني مني ناجو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه لومي كابتا سمعي زحقوس زينا نمعتات أبيت مؤسسة الصنحين تيك توكر أدناي تفتحكم زلو استفرالي من جتات حابيرو قال خافتم نزا حابريتا زربحو سنت أواوي مركب بونيتا كوينو أدناي حاونا تفتح له بمبال بمقد فيسبوك حابير له مالتيو زي تفراليا ناي أمحارينيا معكنات زينا دما كم تفتحي يحبرا اللوا بزعباتي كانوا تأثيرهم زلوكا سابجي زوز حابريتا يلن أدناي هون بواحد يوتي ولا بخمي يوتيو نتصر حابريتا يلن بحافشاجن وتيو كم زلو سترابيتون أبو حجوز كم زلو استفرالي من جتات حبيرهم علو نقع حجوسو قبل دلي بزكات أمزي نقولهم سترابيتو نقولهم عاد نقطة تجمعهم زنبرو سبع دما نقع حجوسكم قبل يدلي بحافشا إذن أدناي كاب كندا ناب إثيوبيا قمت كله بزحات سبات أبعدهم نخنقرو ويدما أبعدهم حركات كتيلهم نخحلفولهم زتبابع نجاري جيرنيرو حجسوا أسرون كله بزح سبنا عدو زحسب سب كلامي أفريقيا نجاريلو مليسو أبسدتنا قصني زجبر مالتيو سلزي كافي بيت معسرتي مرتو بتعميز بقى نجاريو نقع حجوسه قبل يدلي أيستأذنا قاعد يعني نسنج كواجر جرمن يعني لي ما ودي معاري thank you Are you happy? Very nice. Masalish? Data taxi. እንኳን ደስ ያለሽ። ማን ነገርሽ? ማንም ነው ራሱ ቤት ገባ። ቻው አተ ደስታ ብሮዬ እንኳን ደስ ያለ። ሁለት አዶናይ ቤታችን በረከት ሁለት አዶናይ ማለት
ስለሚሸጥ ይባላል ይዘን እንግባ ነገ ከፍላን ነበር ችግር የለም ውስጥ አለ ቶሚ ውስጥ እንምረጥ አለ ሌላ እሺ ቦስ ይሄኛው ነገር ይሄኛው ያምራል አንሳውና ፎቶ አንሳው ነው አይ ይሆናል ንገር አሁን እኮ ማ ይካላችሁ ተስኩሽ ነው ማለት ቸግሩ አሁን ተረጋጊ ተመስገን ማን ይላል ቻለች ናይ አትሰብታኒ ዳዋት ኮንግራ በቃ ማሚ ዜና የምስራች እንኳን ደስ አለን እንኳን ደስ አላችሁ ወንድማችን አዶናይ ጃኒና የተለያዩ ጓደኞቹ ዛሬ ወደ ቤታቸው ገብተዋል ድንግል ማርያምን ጠርቶ ያፈረ የለም እስከ ዛሬ ድረስ ተስፋው ነበረች ዛሬ ወደ ቤቱ እንዲመለስም ሆኗል ወንድሜ እንኳን ደስ አለ በዚህ እሱ እንዲወጣ ስትረባረቡ ለነበራችሁ የኢትዮጵያ ህዝቦችም የምህረትና የይቅርታን ልብ ላሳያችሁ የሰራውን ስራ ለመሰከራችሁ ለደገፋችሁ እሱ ይሄ ነበር ይሄንን የአዶናይን ስራ እዩት ስትሉ ለነበራችሁ ለአድናቂዎቹም ለተከታዮቹም እንኳን ደስ አላችሁ ለማለት እወዳለሁ ሁላችሁም እንኳን ደስ አለ በሉልኝ ጉዳዩንም ስትከታተሉ ለነበራችሁ ለፌደራል ፖሊስ በጣም ከልብ እናመሰግናለን ቴንኪው ጋይስ እንኳን ደስ አላችሁ አዶናይ ተፈቷል ተመልከቱና እንዴት ደስ እንዳላት በኢየሱስ በጣም ደስ ይላል እንኳን ደስ አላችሁ አድናቂዎቹ ወዳጆቹ በሙሉ እንኳን ደስ አላችሁ እኔ በጣም ደስ ብሎኛል የእውነት ነው የምላችሁ የእውነት ይሄ የምታዩት እንግዲህ ቶኒ ሰርፕራይዝ ያደርጋችሁ ማለት እንኳን ደስ አላችሁ فراي أفرت برع خاطر تهدين كم قوي خاخي ساعات يابك معتبر خسادنا أيتال خاودنا هاي ما ناسنا لجلو طلنا ويلا وفيكم أتوبة لحم تقو تهدينكم قوي خم كيدو كندنا يجي عد ما يهاكم أليان توليد السمانية ديلا قلوتكم ساعتكم يغني مني ناجو قلوتنا قلوتكم منيبو